پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت اور اس دے مددگار کشمیری عوام کوں ڈراݨے اور دھمکاݨے دے واسطے اپݨی دہشت گردی کوں ریاستی پالیسی دے طور دے اتے استعمال کر رہے ہن۔ مودی حکومت اپݨی فوجی طاقت دا وحشیانہ استعمال کر کے کشمیری عوام دے جذبہ آزادی کوں دباݨے دی کوشش کر رہیا ہے۔ بھارت سݨ مقبوضہ جموں کشمیر دے غیر مسلح عوام دے خلاف باضابطہ طور دے اتے ہک جنگ چھیڑ رکھی ہے، جس دا عملی ثبوت 5 اگست 2019 دی بھارتی ریاستی دہشت گردی وچ خوفناک حد تک وادھا ہویا ہے۔ کشمیری نوجواناں کوں جعلی مقابلاں وچ قتل کرݨا ہر ݙیہاڑے دا وطیرہ بݨ ڳیا ہے۔ کشمیری عوام پچھلے 77 سالاں دے بھارتی مظالم دا سامݨا کر رہے ہن۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ ہندوتوا ایجنڈے کوں اڳے ودھا رہی ہے۔ بھارت دا سرکاری سطح دے اتے ریاستی جبر کشمیری عوام دے عزم کوں کسے وی صورت وچ توڑ نہیں سڳدا۔ دنیا دی خاموشی بھارت کوں مقبوضہ جموں کشمیر وچ اپݨے جبر کوں جاری اور اس وچ وادھا کرݨے دے واسطے حوصلہ افزائی ݙے رہی ہے۔ انسانی حقوق دی عالمی تنظیماں کوں مقبوضہ جموں کشمیر وچ بھارت دی وحشیانہ کارروائیاں دے خلاف آواز چاݨی چاہیے۔ مقبوضہ جموں کشمیر وچ پی ڈی پی سربراہ محبوبہ مفتی سݨ بھارت دے اتے زور ݙتا ہے کہ او کشمیری عوام دے نال 1947 وچ کیتا ڳیا اپݨا وعدہ پورا کرے۔ نئی دہلی وچ بھارتی سپریم کورٹ دے صحن وچ صحافیاں دی ڳلاں کردیاں ہویاں محبوبہ مفتی ہوراں سݨ آکھیا ہے کہ بھارت کوں اکثریت پرستی دے اتے نہیں چلایا جا سڳدا، اس کوں آئین دے مطابق چلایا جاسی۔ بھارتی سپریم کورٹ اور شہریاں کوں دیکھݨا ہے کہ آیا بھارت کوں آئین دے مطابق چلایا جاسی یا کسے مخصوص پارٹی دے ایجنڈے دے مطابق۔ انہاں سݨ آکھیا کہ اے ڳالھ باعث اطمینان ہے کہ بھارتی سپریم کورٹ سݨ مودی حکومت دے اس دعوے کوں قبول نہیں کیتا کہ دفعہ 370 دی منسوخی دے بعد جموں کشمیر وچ حالات وچ بہتری آئی ہے۔ بی جے پی دی حکومت آلی بھارتی ریاست گجرات وچ بھارتی پرچم اور ترانے دے بارے وچ اظہار خیال کرݨے دے اتے پولیس سݨ ہک مسلمان عالم دین واسط رضا کوں گرفتار کر گھدا ہے۔ اے گرفتاری سوشل میڈیا دے اتے ہک آڈیو کلپ سامݨے آݨے تھی بعد عمل وچ آئی ہے، جس وچ واسط رضا آکھ رہے ہن کہ بی جے پی اور آر ایس ایس سمیت ہندوتوا تنظیماں کس طرح اظہار رائے دی آزادی، مذہبی جذبات اور لوکاں دی حب الوطنی کوں چیلنج کر رہے ہن۔